سائين اچو. ميڙ منٿ قافلو وٺي نڪرون پيا. جسم اگهاڙو ٿي پيو. انسان جي عمر ڪيتري آ يا ان کي ٻئي طريقي سان به ڏسي سگهجي ٿو ته جسم اگهاڙو ڄمي پيو، ڍڪي پاڻ کي سمهي پيو. اڇا هاڻي ائين ته هي شاعري جيڪا آهي ڪافي سال پراڻي آ ۽ منهنجي ڀاڻيجي ڀيڻ جي ڌيء هينئر هو آمريڪا ۾ ويٺي آ، پوء ان جي گهر ويو هوس ته ان وٽ هڪڙي پاليل ٻلي هئي جيڪا اچي منهنجي هنج ۾ ويٺي هئي. سو ان تي پوء مان وري ٻه اکر لکيا پر مزا ئي انداز. پالي آهي ٻلي پر ٻلو نه سمجهو. پالي آهي ٻلي پر ٻلو نه سمجهو. شوق اميراڻو پر گدڙو نه سمجهو. سڏبي آهي شينهن جي ماسي. سڏبي آهي شينهن جي ماسي. ٻليء کان ڪتيء کي ڀلو نه سمجهو. ٻليء جي خوابن ۾ آهن ڇڇڙا. ٻليء جي خوابن ۾ آهن ڇڙا ڇڇڙا. ٻليء جي خوابن ۾ آهن ڇڙا ڇڇڙا. اڇن واريء کي ملو نه سمجهو. اڳيان جي گذريو، اڳيان جي گذريو اڇو يا ڪارو. اڳيان جي گذريو اڇو يا ڪارو، پر برائيء جو ڪو صلو نه سمجهو. اڇي ڏاڙهيء ۾ آ، اڇي ڏاڙهيء ۾ آ اڇو ٻلو، ويٺي آ هنج ۾ پر ڍلو نه سمجهو. ميئون ميئون، ميئون ميئون پئي چٽي، پير پئي چٽي، لڪيل پوتيء ۾ ڪو پلو نه سمجهو. پالي آهي ٻلي پر ٻلو نه سمجهو، شوق اميراڻو پر گدلو نه سمجهو. محترم عبدالستار آڪاش مٺڙائي صاحب سائين مهرباني ڪري وڃجو نه، مون کي سختي سان چيو ويو ته هن کي پکڙائن کي آخر ۾ وارو ڏجانء. وئي چوري پکڙجي ۽ ڊڊڪشن پڻ لڳي آهي. تڪڙ ۾ يار ٿنڀي مان ڪڏڻ هڪ تار رهجي وئي. هلن پيا چينلن تي روز تازي ڪوڙ جا چرچا. فقط هن ڊوڙ ۾ اڄ پوئتي اخبار رهجي وئي. صدر صاحب جي اجازت سان هڪڙو غزل عرض آهي ته ان غزل جون ڪجهه سٽون جو موقعي جي نزاڪت کي سمجهندي. چون وڏڙا ننڍو آهين ننڍا مون کي چون بزرگ عمر اڄ ات اچي پهتي نه هن پاسي نه هن پاسي. موالي ۽ ملا ٻئي پنهنجي جاين تي وڃي ويٺا اسان جو يار لاهوتي نه هن پاسي نه هن پاسي. موالي ۽ ملا ٻئي پنهنجي جاين تي وڃي ويٺا، اسان جو يار لاهوتي نه هن پاسي نه هن پاسي، جتي پتلون ۽ شلوار جون قربانيون ڳڻبيون، اتي هيء گوڏ ۽ ڌوتي نه هن پاسي نه هن پاسي. عرض آهي ته گڏهه گاڏيء جو سارو بار وچ واري گڏهه تي آ. ٻڌل پاسي ۾ جا کوتي نه هن پاسي نه هن پاسي. گڏهه گاڏيء جو سارو بار وچ واري گڏهه تي آ. ٻڌل پاسي ۾ جا کوتي نه هن پاسي نه هن پاسي. وفا جنهن مڙس سان ڪئي آ سا سرهي دين دنيا ۾. مگر جو غير سي سوتي نه هن پاسي نه هن پاسي. نه فيشن جي ٿي پورائي نه پردي جو ٿيو مقصد. ڳچيء ۾ آهي جا پوتي نه هن پاسي نه هن پاسي. ارادو چئن شادين جو اڃا تائين اٽل آهي. ارادو چئن شادين جو اڃا تائين اٽل آهي. اصل ۾ زال اڪلوتي نه هن پاسي نه هن پاسي. اميرن ۾ ٿيل ناچاڪيون ڪهرام آڻين ٿيون، غريبن جو مگر فوتي نه هن پاسي نه هن پاسي. ۽ آخري ٻه بندن ته ڪراڙو عشق ۾ هرکي وڃي پهتو ڪچي ۾ آ. ڪراڙو عشق ۾ هرکي وڃي پهتو ڪچي ۾ آ. الائي ڪو به رانو ٿي نه هن پاسي نه هن پاسي. اٿم افسوس اي آڪاش بچيو باغ ۾ ناهي. نڪي طوطو نه ڪا طوطي نه هن پاسي نه هن پاسي.